أهلا وسهلا مرحبا يا خطيب الحرم مرحبا مرحبا يا حبيب العجم مرحبا مرحبا يا خطيب الحرم مرحبا مرحبا يا حبيب العجم مرحبا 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 يا إمام العرب والعجم أنت شيخنا أستاذنا المحترم مرحبا يا إمام العرب والعجم أنت شيخنا أستاذنا المحترم مرحبا مرحبا مہمان اے پیارے مرحبا آنکھوں کے تارے مرحبا امت کے دلارے مرحبا ہم کہتے ہیں سارے مرحبا اے شیخ ہمارے مرحبا اے شیخ ہمارے مرحبا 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 أهلا وسهلا مرحبا أهلا وسهلا مرحبا أهلا وسهلا مرحبا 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 مہمان اے پیارے مرحبا آنکھوں کے تارے مرحبا امت کے دلارے مرحبا ہم کہتے ہیں سارے مرحبا اے شیخ ہمارے مرحبا اے شیخ ہمارے مرحبا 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 أهلا وسهلا مرحبا أهلا وسهلا مرحبا أهلا وسهلا مرحبا يا حبيب العجم مرحبا مرحبا يا خطيب الحرم مرحبا مرحبا يا حبيب العجم مرحبا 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 يا إمام العرب والعجم أنت شيخنا أستاذنا المحترم مرحبا يا إمام العرب والعجم أنت شيخنا أستاذنا المحترم مرحبا مرحبا مہمان اے پیارے مرحبا آنکھوں کے تارے مرحبا امت کے دلارے مرحبا ہم کہتے ہیں سارے مرحبا اے شیخ ہمارے مرحبا اے شیخ ہمارے مرحبا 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 أهلا وسهلا مرحبا أهلا وسهلا مرحبا أهلا وسهلا مرحبا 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 أهلا وسهلا مرحبا أهلا وسهلا مرحبا أهلا وسهلا مرحبا الله أكبر سبحانك اللهم الحمد لله رب العالمين
الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون نحن أولياؤكم في الحياة الدنيا وفي الآخرة ولكم فيها ما تشتهي أنفسكم ولكم فيها ما تدعون نزلا من غفور رحيم. ومن أحسن قولا ممن دعا إلى الله وعمل صالحا وقال إنني من المسلمين. ولا تستوي الحسنة ولا السيئة ادفع بالتي هي أحسن فإذا الذي بينك وبينه عداوة كأنه ولي حميم وما يلقاها إلا الذين صبروا وما يلقاها إلا ذو حظ عظيم. وإما ينزغنك من الشيطان نزغ فاستعذ بالله إنه هو السميع العليم. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين
اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين لقد خلقنا الإنسان في أحسن تقويم ثم رددناه أسفل سافلين إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون فما يكذبك بعد بالدين أليس الله بأحكم الحاكمين. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله.
السلام عليكم ورحمة الله. मरहबा मरहबा मेहमान ए प्यारे, मरहबा आँखों के तारे, मरहबा उम्मत के दुलारे, मरहबा हम कहते हैं सारे, मरहबा ऐ शेख हमारे, मरहबा ऐ शेख हमारे, मरहबा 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 अहलन व सहलन मरहबा अहलन व सहलन मरहबा अहलन व सहलन मरहबा। ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلن تجد له وليا مرشدا. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن نبينا ورسولنا محمد صلى الله عليه وسلم أدى الأمانة وبلغ الرسالة ونصح الأمة وجاهد في الله حق جهاده حتى أتاه اليقين. أما بعد، أحبتي في الله، في هذه المدينة المباركة مدينة كجرانوالة، أحييكم وأرحب بكم وأقول أحييكم بتحية الإسلام الخالدة، تحية أهل الجنة، تحيتهم يوم يلقونه سلام، فالسلام عليكم ورحمة الله وبركاته. وبادئ ذي بدء أشكر أخي وصديقي فضيلة الشيخ قاري محمد سعيد حفظه الله، والذي كان سببا من أسباب حضورنا ولقائنا بكم في هذا المكان المبارك، ولقاء بهذه الكوكبة وهذه الوجوه النيرة وهذه الوجوه المسفرة في بيت من بيوت الله سبحانه وتعالى، وبرفقة أخي وزميلي أيضا فضيلة الشيخ الدكتور حافظ مسعود بن حافظ عبد الرشيد، جزاهم الله عني كل خير، فقد كان سببا في مجيئي إليكم في هذا المكان وفي هذه الليلة لنسعد بلقائكم ونستفيد منكم ونفيدكم بما عندنا. فأقول وبالله التوفيق. أولا، فإن الله سبحانه وتعالى خلقنا لغاية سامية وأوجدنا من العدم، خلقنا لنعبده ولا نشرك به شيئا، حيث قال عز وجل في محكم كتابه العزيز: وما خلقت الجن والإنس إلا ليعبدون. فلم يخلقنا لنأكل فقط أو ننام أو نجلس بلا فائدة، فإن الله تعالى أوجدنا كما قلت وخلقنا لكي نعبده ولا نشرك به شيئا ونفرده بالعبادة سبحانه عز وجل. وهذه هي دعوة الأنبياء والرسل، دعوة الأنبياء والرسل لقومهم، يدعون الناس إلى عبادة الله سبحانه وتعالى وحده وإفراده بالعبادة. وإن كان لي من وصية أيها الأحبة في الله، فإني أوصيكم بوصية جامعة أوصى بها النبي صلى الله عليه وسلم أحد صحابته عندما طلب منه النصيحة والوصية، فقال عليه الصلاة والسلام لما أوصى قال: اتق الله حيثما كنت، وأتبع السيئة الحسنة تمحها، وخالق الناس بخلق حسن. فهذه أيها الإخوة وصايا ثلاث أوصى بها النبي صلى الله عليه وسلم هذا الصحابي الجليل، وهي وصية أيضا لأمته عليه الصلاة والسلام. فقال: اتق الله حيثما كنت. تقوى الله سبحانه وتعالى أيها الإخوة
في أي مكان تكون أيها المسلم، وذلك بأن تخاف من الله، وأن تخاف منه في السر والعلن، والخشية منه سبحانه عز وجل. اتق الله حيثما كنت، سواء كنت في بلدك أو خارج بلدك، كنت خاليا بنفسك أو مع غيرك، في ليل أو نهار، فلا بد أن تتحلى بتقوى الله عز وجل. الزم تقوى الله، ففي ذلك الخير والسعادة وسعة الرزق وانشراح الصدر وتيسير الأمور. قال سبحانه عز وجل: ومن يتق الله يجعل له مخرجا ويرزقه من حيث لا يحتسب. وقال عز وجل: ومن يتق الله يجعل له من أمره يسرا. وقال سبحانه وتعالى: ومن يتق الله نكفر عنه سيئاته ونعظم له أجرا. ففي تقوى الله عز وجل الخير والسعادة وسعة الرزق وانشراح الصدر، فأن تخاف من الله سبحانه وتعالى في سرك وفي علنك. إن الذين يخشون ربهم بالغيب لهم مغفرة وأجر كبير. أيها الأحبة، والوصية الثانية: وأتبع السيئة الحسنة تمحها، بأن يكون الإنسان دائما في مراقبة لله، وأن يتوب إلى الله عز وجل من كل ذنب يقترفه ومن كل ذنب قد يقع فيه، فإن الإنسان ليس معصوما، قد يكون وقع في ذنب أو في معصية، فعليه أن يجدد، أن يتوب إلى الله عز وجل توبة نصوحة، وأن يقلع عن ذنبه، وأن يندم على ما فعل، وأن يعزم على ألا يعود إلى المعصية التي اقترفها. وأتبع السيئة الحسنة تمحها، فإن الحسنات يذهبن السيئات، وهذا فضل من الله عز وجل، بأن الله يقبل التوبة عن عباده، ويبسط يده في الليل ليتوب مسيء النهار، ويبسط يده في النهار ليتوب مسيء الليل. فتوبوا إلى الله عز وجل أيها المؤمنون لعلكم تفلحون. ثم ختم وصيته عليه الصلاة والسلام بأن قال: وخالق الناس بخلق حسن. كل منا مطلوب أن يخالق غيره بخلق حسن، تعامل وتخالق أهلك وزوجتك وأبنائك وأولادك بأن تكون على درجة عالية من الخلق الفاضل في التعامل معهم. فكان قدوتنا عليه الصلاة والسلام في هذا رسولنا عليه الصلاة والسلام، رسول البشرية والهداية، عندما قال لما سئلت عائشة رضي الله عنها عن خلق النبي صلى الله عليه وسلم، قالت: كان خلقه القرآن. وكان عليه الصلاة والسلام يفتخر ويتشرف ويذكر بأنه يعامل أهله المعاملة الحسنة ويفتخر بها، فيقول عليه الصلاة والسلام: خيركم لأهله وأنا خيركم لأهلي. فالمطلوب على كل منا أيها الأحبة أن يعامل أهله بالخلق الحسن، يعامل أولاده، يعامل جيرانه، يعامل أصدقائه، والمدرس يعامل أبناءه بهذا الخلق العالي الرفيع، والطالب يعامل أستاذه بالاحترام والتقدير. فهذا هو حتى نكون أمة نبقى ونحيا. فإن الأخلاق إذا بقي فإنما الأمم، كما قال الشاعر في الشاعر العربي، قال: إنما الأمم الأخلاق ما بقيت، فإن هم ذهبت أخلاقهم ذهبوا. فلنتحلى أيها الإخوة بالخلق الحسن العالي الرفيع في معاملاتنا مع غيرنا. وكما قلت فإن قدوتنا في ذلك هو محمد صلى الله عليه وسلم، الذي كان خلقه القرآن. فأيها الأحبة، هذه وصية من أخ لإخوانه، وجئتكم والله الذي لا إله إلا هو بأن زيارتي لكم محبة لكم في الله ولله، فليس بيني وبينكم رابط إلا الله، إلا كلمة لا إله إلا الله محمد رسول الله، فهي التي تجمع المسلمين وتوحد صفوفهم. ونحمد الله عز وجل أن جعل بين الإخوة في باكستان وإخوانكم في السعودية محبة واحترام،
فأنتم أعلم بأنكم تكنون وفي قلوبكم كل حب وتقدير لبلاد الحرمين الشريفين وللمملكة العربية السعودية. وأيضا إخوانكم في السعودية يحبونكم أيها الأحبة في باكستان، ويحبونكم ويقدرونكم، واستفادوا من علمائكم، استفادوا من المحفظين، واستفادوا من المشايخ الفضلاء، ومن الأطباء، ومن المهندسين، ومن العاملين. فنسأل الله تعالى أن يديم المحبة والمودة بيننا وبينكم، وألا يجعل للشيطان بيننا وبينكم مدخلا. نحن ولله الحمد عقلاء، وأنتم أيها الأحبة تتعلمون العلم في هذا المسجد وفي هذه المدرسة المباركة، فتزودوا من العلم النافع، واعتبروا هذه المؤسسة معينة لكم بإذن الله عز وجل على التزود من العلوم النافعة التي تفيدكم في دينكم ودنياكم. جزاكم الله عني كل خير، ووفقكم وبارك فيكم، وندعو الله سبحانه وتعالى بأسمائه الحسنى وصفاته العلى، ونقول: اللهم أعز الإسلام والمسلمين، اللهم أعز الإسلام والمسلمين، اللهم أعز الإسلام والمسلمين، وأذل الشرك والكفرة والملحدين. اللهم عليك بأعداء الدين الذين عادوا عبادك وآذوا المسلمين في كل مكان. اللهم يا رب العالمين خذهم أخذ عزيز مقتدر. اللهم فرج هم المهمومين، ونفس كرب المكروبين، واقض الدين عن المدينين. اللهم لا تدع لنا ذنبا إلا غفرته، ولا هما إلا فرجته، ولا كربا إلا نفسته، ولا دينا إلا قضيته، ولا مريضا إلا شفيته، ولا ميتا إلا رحمته، إنك على كل شيء قدير. اللهم اجعل باكستان بلدا آمنا مطمئنا يأتيه رزقه رغدا من كل مكان. اللهم أنعم عليكم بنعمة الأمن والأمان والسلامة والإسلام. اللهم يا رب العالمين احفظ هذه البلاد وأهلها من الشرور والفتن ما ظهر منها وما بطن. جزاكم الله كل خير، ووفقكم وتقبل منا ومنكم. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ شیخ محترم نے جو گفتگو کی ہے اس کا مختصر خلاصہ آپ کے سامنے رکھتا ہوں۔ خطبہ مسنونہ اور اللہ رب العزت والجلال پر حمد و ثناء کے بعد شیخ محترم نے قاری محمد سعید کلیروی حفظہ اللہ تعالی اور اس بندہ ناچیز کا شکریہ ادا کیا ہے کہ یہ دونوں آج آپ سے ملاقات کا سبب بنے ہیں، اور اس کے بعد بتایا کہ اللہ رب العزت والجلال نے ہمیں صرف اور صرف اپنی عبادت کے لیے پیدا کیا ہے۔ وما خلقت الجن والانس الا لیعبدون۔ اس کے علاوہ اللہ رب العزت والجلال کی انسان کی پیدائش سے کوئی اور مقصد، کوئی اور ہدف نہیں تھا۔ اور اس کے بعد شیخ محترم نے فرمایا کہ اس مناسبت سے میں آپ کو وہی وصیت کرنا چاہتا ہوں جو نبی صلی اللہ علیہ وسلم نے اپنے ایک صحابی کو، جب اس نے نبی صلی اللہ علیہ وسلم سے طلب کیا تھا کہ اللہ کے نبی مجھے کوئی وصیت کیجئے، آپ صلی اللہ علیہ وسلم نے اسے وصیت کی تھی۔ آج میں آپ کو وہی وصیت کرنا چاہتا ہوں، اتق اللہ حیثما کنت واتبع السیئۃ الحسنۃ تمحوها وخالق الناس بخلق حسن۔ پہلی وصیت یہ کہ انسان جہاں کہیں بھی ہو، جلوت میں ہو، خلوت میں ہو، اپنے علاقے میں ہو، اپنے علاقے سے باہر ہو، دن ہو یا رات ہو، اسے ہر وقت اللہ رب العزت والجلال سے ڈرنا چاہیے۔ اللہ تعالیٰ کی خشیت، اس کا تقوی اور پرہیزگاری انسان کو لازم پکڑنی چاہیے۔ اور اس کے ساتھ آپ نے کچھ دلائل پیش کیے کہ وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ، اور وَمَن يَتَّقِ اللَّهَ يُكَفِّرْ عَنْهُ سَيِّئَاتِهِ وَيُعْظِمْ لَهُ أَجْرًا۔ دوسری وصیت شیخ محترم نے فرمایا کہ وَأَتْبِعِ السَّيِّئَةَ الْحَسَنَةَ تَمْحُوهَا۔ انسان خطا کا پتلا ہے، اس سے غلطیاں ہوتی رہتی ہیں، باوجود اس کے کہ انسان اللہ رب العزت والجلال کا اطاعت گزار ہے، کوشش بھی کرتا ہے، اس کے باوجود انسان سے کہیں نہ کہیں کوئی غلطی، کوئی خطا سرزد ہوتی رہتی ہے، اور یہ اس کی بشریت کا تقاضا ہے
اس کا بہترین طریقہ نبی صلی اللہ علیہ وسلم نے بتایا کہ جب کہیں کوئی غلطی ہو جائے، قدم ڈگمگا جائیں، انسان اللہ رب العزت والجلال کی کوئی نافرمانی کر لے، اس سے ہو جائے، تو اسے چاہیے کہ فوراً اللہ رب العزت والجلال کے حضور توبہ کرے، ندامت کا اظہار کرے اور آئندہ کے لیے عزم کرے کہ کبھی دوبارہ ایسی غلطی نہیں کروں گا، اور اس کے بعد کوئی نیکی کر لے۔ اس کی وجہ سے اللہ رب العزت والجلال اس کے گناہوں کو نیکیوں میں تبدیل کر دیتا ہے۔ یبدل اللہ سیئاتہم حسنات، بندہ جب توبہ کر لیتا ہے اور اس پر نیکی کر لیتا ہے تو اللہ رب العزت والجلال بندے کے گناہوں کو نیکیوں میں تبدیل کر دیتا ہے۔ اور تیسری بات فرمائی کہ وخالق الناس بخلق حسن، لوگوں کے ساتھ تعامل، لوگوں کے ساتھ لین دین، لوگوں کے ساتھ معاملہ وہ ہمیشہ بہترین اخلاق کے ساتھ کرنا چاہیے، اس لیے کہ نبی صلی اللہ علیہ وسلم نے ہمیں اخلاق ہی کا درس دینے کے لیے آئے تھے۔ انسان کا اپنی اولاد کے ساتھ، اپنے والدین کے ساتھ، اپنے بیوی بچوں کے ساتھ، استاد کا اپنے طلبہ کے ساتھ، اور پڑوسی کا اپنے پڑوسی کے ساتھ، غرض جس کا بھی کسی کے ساتھ معاملہ ہو، کوئی لین دین ہو، کوئی تعلق ہو، کوئی گفتگو ہو، ہمیشہ اخلاق کو مد نظر رکھنا چاہیے، اخلاق کا دامن کبھی نہیں چھوڑنا چاہیے۔ یہ نبی صلی اللہ علیہ وسلم کی وصیتیں تھیں آپ کے لیے، اور میں نے بھی آپ کو یہی وصیت کی ہے جو آپ صلی اللہ علیہ وسلم نے پوری امت کو وصیت کی ہے۔ اور آخر میں فرمایا کہ یہ بات یاد رکھیں کہ آپ یہاں مسجد کے اندر قرآن کریم کی، کتاب اللہ اور سنت رسول اللہ کی تعلیم حاصل کرتے ہیں، آپ کو چاہیے کہ زیادہ سے زیادہ اس کے اندر محنت کریں، زیادہ سے زیادہ اپنے اساتذہ سے علم سمیٹیں، اور یہ بات بھی ذہن میں رکھیں کہ ہم آپ سے بہت زیادہ محبت کرتے ہیں، اور اس محبت کا سبب صرف اور صرف لا الہ الا اللہ محمد الرسول اللہ ہے، اس کے علاوہ ہمارا آپ کے ساتھ کوئی تعلق نہیں ہے۔ لا الہ الا اللہ کی بنیاد پر ہم بھی آپ سے محبت کرتے ہیں، اور مملکت سعودی عربیہ کے جتنے بھی باشندے ہیں وہ اہل پاکستان سے ان کے علم کی وجہ سے، ان کے ایمان کی وجہ سے، ان کے اسلام کی وجہ سے محبت کرتے ہیں، اور آپ کے بارے میں بڑی اچھی خواہشات کا اظہار کرتے ہیں۔ انہوں نے آپ کے علماء سے، اہل پاکستان کے علماء سے بہت کچھ سیکھا ہے۔ تو میں آپ کو یہ بشارت دیتا ہوں کہ جس طرح آپ عربوں سے محبت کرتے ہیں، اسی طرح عرب بھی آپ سے محبت کرتے ہیں، اور پھر ایک مرتبہ کہتا ہوں کہ اس محبت کی اساس اور اس کی بنیاد صرف اور صرف لا الہ الا اللہ یہ کلمہ ہے، اور یہ انشاءاللہ محبت ہمیشہ قائم و دائم رہے گی۔ اللہ رب العزت والجلال سے دعا ہے کہ اللہ تعالی ہمارے درمیان کبھی بھی شیطان کو نہ گھسنے دے جو اس محبت میں کمی کرنے کی کوشش کرے، اور آخر میں پھر عالم اسلام کے لیے، امت مسلمہ کے لیے، پاکستان کے امن و امان کے لیے اور پاکستان کی معیشت کے لیے شیخ محترم نے خلوص دل سے دعا کی ہے۔ ہم بھی دعا کرتے ہیں اللہ رب العزت والجلال سے کہ اللہ تعالیٰ شیخ محترم کو جزائے خیر دے، اپنی شدید ترین مصروفیات میں سے وہ وقت نکال کر اتنی دور سے صرف اور صرف آپ کی ملاقات کے لیے اور ان منور چہروں کو دیکھنے کے لیے یہاں تشریف لائے ہیں۔ اللہ تعالیٰ ان کا آنا، ان کا جانا، ان کا سفر اور ان کی تھکاوٹ قبول فرمائے، اور ہمیں ان کے ساتھ مزید محبتیں کرنے کی توفیق عطا فرمائے۔ اقول قولی ھذا واستغفر اللہ لی ولکم ولسائر المسلمین من کل ذنب انہ هو الغفور الرحیم۔